Kandırılmaz kimi çeyiz kuvvetsin? Şabar. Biz kimiz kuvvetsin? Allah talasız. Agar Allah talas kuvvetsin oda deli aysi mardan intizam, alak da zananan intizam. Deli kedi aysi lırkı tı lırkı şamız tentas mazan yek vartay. Yek adı aysi. Yek adı aysi. Deli kedi aysi tentas mazan lırkı tı lırkı muvaj. İnna lillahi ve inna ilahi raciun. Vallahi l-adim. Yem çiz bayan karnı vişiz bu hayatlarına sonuca vana kenana. مگر امت با خبر کرن خطر اچھکچ سون سٹیٹس کچ فاروق عمر عرفان وغیرہ وغیرہ عبد الرحمن عبد الرحیم مگر نکاح وز نہ کرے نکاح چھن دین نام و نشان لڑک تو لڑکی چھ رشتس مزن ٹینٹس مزن شامس یک وٹے یہ رشتہ چھا کامیاب کنی چھو ناکام آت ٹینٹس پڑن چھا رب سنز رحمت کن آت پڑن چھو رب سنز غضب کیاز یت رشتس یت چنٹس مزن رات اس اس گیون چلان تاتھ چھ رحمت کن غضب غضب مول تی اتی موج تی اتی کور تی اتی بوئی تی اتی بغیر محرم تی اتی وپر مار تی اتی وپر لڑک تی اتی سانی کور تی اتی سانی ہمشیر تی اتی اتی چ نفر زترے گسا کھڑا تم چ آسا تم چ آسا نسا تم چ نسا یہ کور موقع چ آسا ایویس أم سن سو غارت کا چو آسا أم سن سو شرم داری تا حیاء کا چو آسا غر یل یہ ہوئی کوری مول چو پاتو شام اسو میں نا بگی دو کوری کرا رخصت گس کرم اخو رب اس ہوا گس کرم اخو رب اس ہوا کال پڑن کمس اس کور ہوا کمس اس کال پڑن اس کور گر محرم ان ہوا وان یم سات اس نیرون چو وانی گئی کمس وانی گئی رب اس ہوا یم سات اس کوری مول تلا ودن یہ آنسو کسی کام کی کسی کام کے چچتن کال پیٹر کور گر محرم انا توار میں تس مون سے آتا آج چھو گر محرم لاغا مون یہ چھو توفا